شەرقىي تۈركىستاندا يېقىنقى 2 يىلدا قولغا ئېلىنغان، تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ۋە تۈرمىلەرگە قامالغانلارنىڭ سانىدا شىددەت بىلەن ئېشىش كۆرۈلدى. شەرقىي تۈركىستاندا يېقىنقى 2 يىلدا تۈرلۈك باھانىلەر بىلەن تۈرمىلەرگە قامالغانلارنىڭ سانىنىڭ 230 مىڭدىن ئاشقانلىقى بىلدۈرۈلدى. ئۇيغۇر ئاپتونوم رايونى دەپ ئاتالغان شەرقىي تۈركىستاندا جامائەت خەۋپسىزلىكى ۋە ئەدلىيە ئورگانلىرىنىڭ ئىستاتىستىكىلىرى ئاساس قىلىنىپ بېرىلغان بىر تەتقىقاتتا يېقىنقى 2 يىلدا تۈرلۈك باھانىلەر بىلەن جازاغا ھۆكۈم قىلىنغانلارنىڭ سانىنىڭ 230 مىڭدىن ئارتۇق ئىكەنلىكى، ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغانلار سانىنىڭ بولسا 3 مىليوندىن ئاشقانلىقى بىلدۈرۈلدى. خىتاي شەرقىي تۈركىستاندا مۇسۇلمانلارنى باستۇرۇش ۋە ئاسسىمىلياتسىيە قىلىش ئۈچۈن لاگېر ۋە تۈرمە تورى قۇرۇپ چىققان بولۇپ، يېقىنقى يىللاردىن بۇيان باستۇرۇش ۋە تۈرمىگە قاماش ئېغىرلاشماقتا. ئاۋسترالىيە ئىستىخبارات ئورگىنىنىڭ فېۋرالدا پارلامېنت بىلەن ئۈچ سىياسىي پارتىيەگە قارىتىلغان تور ھۇجۇمىنىڭ ئارقىسىدا خىتاينىڭ بارلىقى ئېنىقلانغانلىقى بىلدۈرۈلدى. بۇ مەسىلىنى يېقىندىن كۆزىتىۋاتقان بەش مەنبەنىڭ رويتېرس ئاگېنتلىقىغا بىلدۈرۈشىچە، ئاۋسترالىيە ئىستىخباراتى قارمىقىدىكى تور ئىستىخبارات تارمىقى مارت ئېيىدا بۇ پاكىتقا ئېرىشكەن بولسىمۇ، لېكىن كانبېررا دائىرىلىرى بېيجىڭ بىلەن بولغان سودا مۇناسىۋىتىنى خەۋپكە ئۇچراتماسلىق ئۈچۈن بۇنى مەخپىي تۇتقان. تور ھۇجۇمىنى خىتاينىڭ تەتۈر ئىستىخبارات، چەت ئەل ئىستىخباراتى ۋە سىياسىي بىخەتەرلىككە مەسئۇل ئورگىنى بولغان دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكىنىڭ ئېلىپ بارغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. باش مىنىستىر موررىسوننىڭ ئىشخانىسى ئاۋسترالىيەنىڭ تور ھۇجۇمى ۋە دوكلاتلار ھەققىدە خىتاي بىلەن يېپىق سۆھبەت ئېلىپ بارغان بارمىغانلىقى ھەققىدە سوئالغا ئىنكاس قايتۇرمىدى. تور ئىستىخبارات تارمىقى بۇ ھەقتە ئىنكاس قايتۇرۇشتىن ئۆزىنى ئېلىپ قاچتى. تاجىكىستان ئەسكەرلىرىنىڭ قىرغىزىستاندىكى كۆزىتىش مۇنارىغا ھۇجۇم قىلغانلىقى، بىر قىرغىز ئەسكەرنىڭ ئۆلۈپ، ئالتە ئەسكەرنىڭ يارىلانغانلىقى بىلدۈرۈلدى. قىرغىزىستان دۆلەت چېگرا خىزمەتلىرى ئاخبارات مەركىزى ئېلان قىلغان باياناتتا ئېيتىلىشىچە، تاجىكىستان ئەسكەرلىرىنىڭ قىرغىزىستان باتكەن رايونىغا قاراشلىق لەيلەك ناھىيەسىدىكى تالاش-تارتىشلىق رايونىدىكى ساي ۋە ماكسات ئىسىملىك ئىككى كۆزىتىش مۇنارىغا ئوق چىقىرىش سەۋەبلىك بىر قىرغىز ئەسكەر ئۆلگەن، ئالتە ئەسكەر يارىلانغان. قىرغىزىستان باش مىنىستىرى ئابۇلغازىيېۋنىڭ چېگرا ۋە مۇداپىئەنى كۈچەيتىش ھەققىدە بۇيرۇق چۈشۈرۈلگەنلىكى بىلدۈرۈلدى. سەئۇدى ئەرەبىستان دۆلەت نېفىت شىركىتى بولغان سەئۇدى ئارامكوغا تەۋە زاۋۇتلارغا قىلىنغان ھۇجۇملارنى تەكشۈرۈش ئۈچۈن خەلقئارالىق مۇتەخەسسىسلەرنى تەكلىپ قىلىدۇ. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ سەئۇدى ئارامكو شىركىتىگە ئادەمسىز ئايروپىلان ئارقىلىق قىلىنغان ھۇجۇم ھەققىدە توختىلىپ، ئىران سەئۇدى ئەرەبىستانغا قىلىنغان ھۇجۇم بىلەن ئالاقىسى يوقلۇقىنى ئېيتماقتا. قېنى كۆرىمىز، دېدى. يەنە بىر تەرەپتىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئامېرىكىنىڭ بۇ ھۇجۇمىنىڭ ئارقىسىدا ئىران بار دېگەن ئېيتىشلىرىنىڭ مەسئۇلىيەتسىزلىك ئىكەنلىكىنى بىلدۈردى ۋە ھەرقايسى تەرەپلەرنى ئۆزىنى تۇتۇۋېلىشقا چاقىردى. شۇنىڭ بىلەن بىرگە، رۇسىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق دائىمىي ۋەكىلى سەئۇدى ئەرەبىستان نېفىت شىركىتىگە قىلىنغان ھۇجۇمنىڭ مەسئۇللىرى ھەققىدە زىددىيەتلىك باياناتلارنىڭ بارلىقىنى ۋە نەتىجىگە ئېرىشىش ئۈچۈن ئالدىرىماسلىق كېرەكلىكىنى ئېيتتى. رۇسىيە تەرەپتىن تەتقىق قىلىپ ياسالغان S-500 ھاۋا مۇداپىئە سىستېمىسىنىڭ 2020-يىلدىن ئېتىبارەن تۈركۈملەپ ئىشلەپچىقىرىشقا باشلىنىدىغانلىقى ئېلان قىلىندى. RBK تېلېۋىزىيەسىدە سۆز قىلغان رۇسىيە ئەمەلدارى S-400نىڭ زاپچاسلىرىنى تۈركىيەدە ئىشلەپچىقىرىشنىڭ مۇمكىن ئىكەنلىكىنى ئېيتتى. ھازىر قوللىنىۋاتقان S-400نىڭ ئورنىنى ئېلىش ئۈچۈن تەتقىق قىلىپ ياسالغان S-500 ھاۋا مۇداپىئە سىستېمىسى ئاز دېگەندە 25 يىل دۆلەت مۇداپىئە ئېھتىياجىنى قاندۇرالايدۇ. رۇسىيە فېدېراتسىيە ھاۋا ئارمىيەسى 2020-يىلنىڭ ئىككىنچى يېرىمىدا ئىشلەپچىقىرىشنى پىلانلىغان S-500 ئۈچۈن 2017-يىلدىن بۇيان تىۋەر شەھىرىگە جايلاشقان ھاۋا مۇداپىئە ئاكادېمىيەسىدە خادىم تەربىيەلىمەكتە. S-500نىڭ ئەڭ چوڭ مۇساپىسى 600 كىلومېتىر ۋە ئېگىزلىكى 40 كىلومېتىر بولغان باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا ۋە بوشلۇقتىكى نىشانلارغا قارشى تۇرالايدىغانلىقى مۆلچەرلەنمەكتە.